تک ریڈ ٹائیگر جیپ the review گھن کے آندے، کیا کیا فنکشن ہن پئے اور ایندی قیمت کیا ہے پئی۔ اوئے، ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو، انہاں دے حرکتاں دے کم چیک کرو۔ اے رضوان تے ماما مادھا، او شودے کوں گھیلی ودن، علی کوں۔ اے کیا کم ہے انہاں دے، شرارت ہے یار۔ اوئے، کیا مسئلہ ہے یار؟ اوئے، اوئے، کیا ہے؟ اوئے، ارے کملے، ڳالھ تاں ݙسو، ڳالھ کیا ہے؟ گݙی دی چابی ݙے۔ کیڑھی گݙی دی چابی؟ او اساں گݙی ساکوں ݙتی ہوئی ہے۔ کیڑھی گݙی چابی کوں کیڑھی گݙی اساں تہاکوں ݙتی ہوئی؟ جیپ۔ جیپ۔ میں کݙاں ݙتی ہے میں؟ گودا کیوں؟ اوئے، ہک منٹ، اوئے، ہک منٹ۔ اوندے نال تساں ڳالھ نہ کرو، تساں ڳالھ میرے نال کرو۔ میں تہاکوں کݙاں جیپ ݙتی؟ سرپرائز ݙتا ہے۔ سرپرائز ݙتا ہے تہاکوں۔ تیں کیا کوں آکھیا؟ تیں کیا میں رضوان گفٹ ݙینا پیا، تیں پوری ویڈیو چ آکھی اے ڳالھ۔ گفٹ والا میکوں لفظ سݨا ݙیو کتھائیں تساں۔ میں آکھیا بھائی میں رضوان کوں گفٹ ݙیندا پیاں۔ میں آکھیا رضوان کوں، ہک منٹ، ہک، نہ، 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 سرپرائز مین سرپرائز ہک ٻئی چیز ہے پئی، گفٹ ٻئی چیز ہے پئی۔ سرپرائز مطلب ہے کہیں کوں تساں ݙسے بغیر ونڄ کے کجھ ݙیو نا، اوکوں سرپرائز ݙکھاؤ، اوکوں نا، اوکوں سرپرائز آہدن۔ گفٹ کائنی کیتی تہاکوں بھائی جان گݙی میں۔ ڳالھ ہے۔ پھر تھوڑی چابی ݙے، میں کہ چابی شابی میں نہیں ݙیندا، میکوں چابی کتھے؟ چابی میکوں ݙے ݙے۔ ڳالھ سݨ، اے اچھا، توں مفت تساں مسئلہ کیا ہے؟ تساں گݙی چلاوݨی ہے؟ گݙی چاہیدی ہے بس۔ کیوں گݙی چاہیدی ہے تہاکوں؟ ݙسو، ریزن کیݙے ونڄݨا تساں؟ بھائی، گݙی چلاوݨی ہے بھائی، گݙی کیڑھی ڳالھ ہے؟ چلاوݨ واسطے نہ۔ سب توں پہلے بھائی جان، ساݙے واسطے نا تساں ہک پیزا منگواؤ، فل سائز دا، ایکسٹرا لارج دا۔ پوری ٹیم کوں کھواؤ پیزا، اس توں بعد تہاکوں گݙی ݙیسوں، اس توں بعد ایندے پٹرول پویسوں، اس توں بعد اے چلاوݨ ویسو۔ اے چابی تہاکوں بعد ملسی، ٹھیک ہے؟ اے بعد چابی تہاکوں بعد ملسی۔ ایویں کرو، میں پیزا گھن آنا۔ ہاں۔ اے عدیل ساکوں ݙے چھوڑو، اساں کٹھے وینے سارے۔ نہیں، اے کیوں نال ونڄے تہاݙے؟ توں ایندے کرے ہتھ چا، دور تھی کر توں۔ اچھا، میں آپس حساب لے، چلو، اساں تاں ہیں، تاں چھوڑو، کوئی تھوڑا مسئلہ ہے۔ مسئلہ کیا؟ تساں ایویں شودیاں دے پچھوں پئے کھڑے ہو۔ کھجلی شجلی کائے نہیں، چابی میں اپݨے کول رکھساں۔ ویور، تہاکوں پتہ ہے، جیپ گھن ہے نا، حالے ایکوں جیڑھا نا، ایویں رضوان ہوݨی کوں چلاوݨ نہیں ݙیندا۔ تھوڑا جیہا انہاں کوں نا کھاسوں پیسوں کشے، انہاں کنے تھوڑا خرچہ کرویسوں، ول انہاں کوں جیپ دی چابی ݙیسوں اور جیپ چلاوݨ دی اجازت ہوسی۔ حالے نہیں سے چلاوݨ ݙے سڳدے، کیونکہ انہاں کوں اگر بغیر کشے کھادے پیتے جیپ چلاوݨ ݙے ݙیوں نا، ول انہاں کوں نا اس چیز دی قدر نہ ہوسی۔ ول تھوڑی جئی قدر تاں ہونی چاہیدی نا۔ چیز گھن میں آیا، پیسے میں بھر آیا، لیکن انہاں دا حق ہے مٹھائی کھواون، خرچہ کرن ساری ٹیم دے اتے، تے ول انہاں کوں جیپ ملسی۔ اوئے ہوئے ہوئے، حالے ݙیکھو ذرا، ٻاہروں ٻاہر صرف ݙیکھݨ دی اجازت ہے تہاکوں، بس۔ ٻیا کشے کرݨ دی اجازت کونی پئی تہاکوں۔ تساں ݙیکھو کھڑے، ٻیا تہاکوں ملدی نہیں۔ میں ایندا سٹیئرنگ کھولݨ دا سوچیندا کھڑا، میں ݙیہدا نہیں کھڑا، سمجھ آئی؟ تہاݙے کنے دی کشے نہیں کھلدی۔ کھولیا تہاکوں اوپن چیلنج کر کے۔ کتنی جرات ہے؟ یا ایندا سٹیئرنگ کہنا تے یا سویرے ٹائر کہنا تو راستے۔ چلو، اے ٹائر تہاکنے نہ کھلدن تے نہ تہاکنے چبدن، ایݙے وݙے وݙے ٹائر۔ ہاں، اے تمیز نال ساکوں گݙی نہ ݙیسو تے ول ساکوں ݙنگی انگل کر کے کیوں کرنا آندا ہے؟ ہک منٹ، میں لکھاں دے لکھ بھر آیا، تقریباً 40، 50 لکھ روپے جیپ دے اتے بھر آیا۔ ماما چھوڑ، ہک منٹ۔ انجن دا سوکھا کڈھݨا۔ اوئے، ڳالھ تے سݨو، میں 40، 50 لکھ روپے دے بھر آیا، ٹھیک ہے؟ تساں 2000 دے ساݙے واسطے، ساݙی ٹیم واسطے پیزا یا مٹھائی گھدی آؤ۔ میݙا ٻچہ اے ݙے۔ اے جے ٻاہروں اے ودن تے، ٻاہروں ودن تے ݙوجھے ایندے والے لوہے والے۔ جے میں ایندی لائٹاں ہک ہک کر کے نہ ویچاں تاں ول ݙسیں میں پتیسا کھا۔ تساں پتہ ایݙے کنجوس ہے ویور، ݙیکھو میں 40، 50 لکھ روپے جیپ دے اتے بھر آیا ہیں۔ اے بندے صرف 2، 3 ہزار مٹھائی دا نہیں بھر سڳدے، اینجھے کنجوس ہن، صرف چابی گھنݨ واسطے مٹھائی دے پیسے نہیں بھر سڳدے۔ اتنا انہاں کوں تساں ݙیکھو عقل ہے پیا۔ چلو کوئی ڳالھ نہیں، او تاں اساں انہاں کوں نہیں ݙیندے، ترسیسوں۔ اور تساں اپݨے ولاگ دا آغاز کریندے پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں اڄاں تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں۔ کیا مارو؟ سبسکرائب مارو تے ایسا کوں جیپ دے جھوٹے کھوا۔ اڄ جیپ دے جھوٹے کھویندے۔ بھیا جی، اڄ اساں ݙیوݨ والے اپݨی جیپ the review. ہاں جی، ایندے اساں ݙساوݨ والے ہیں تہاکوں آپشن کہ ساݙی ایں جیپ دے وچ کیا کیا آپشن ہن پئے، ایندی پرائس کتنی ہے پئی، ایندی قیمت کتنی ہے پئی، کیونکہ ویوراں دا ڈھیر سارا سوال ہے کہ شہزاد بھائی، ساکوں تہاݙی جیپ بڑی پسند آئی ہے اور اساں وی چاہنے کہ ایندے نال دی ہک جیپ گھنوں، لیکن ساکوں ایندی قیمت ݙساؤ تاکہ اساں ݙیکھوں کہ کیا ساݙی جیب اجازت ݙیندی ہے یا کائنا، اور ایں جیپ دے وچ کیا کیا فنکشن ہن پئے، کیا کیا آپشنز ہن پئے، کیا کیا ایندے وچ سہولیات ہے پئی، جیویں کہ اے سہولتاں کھڑن تھیاں۔ اور کافی ساریاں سہولتاں اے ایسے ہن پیاں جیڑھیاں اتھوں ٻاہروں نظر نہیں آئیاں، او وچ ایندے وچ آپشن بلٹ ہن پئے، کیونکہ اڄ ساݙی جتنی وی ویڈیو ہے پئی نا، او ٹوٹلی جیپ دے ریویو تے بݨن والی ہے۔ یس۔ بھائی جان، ٻیا کہیں کوں پسند آوے نہ آوے، جیڑھے جیپ لور ہن نا، انہاں کوں ٻہوں اے پسند آسی ویڈیو ساݙی۔ بھائی جان، میکوں تے جیپاں دا وݙا شوق ہے، میں تے جیپاں دی ویڈیو ݙیہدا ہوندا۔ بھائی جان، شہزاد بھائی کوں اس ٹائم اے جیپ دا دماغ بݨاوݨ والا میں ہاں پیا، کیونکہ میکوں زیادہ شوق ہے، آف روڈنگ چیزاں ہون، مزے آوے۔ عمیری اور رضوانی اے ݙو بندے ہن جنہاں میکوں جیپاں دی طرف مائل کیتے۔ ول جلے میں ونڄ کے جیپاں ݙٹھے تاں پچھے میکوں انہاں نال پیار تھی ڳئے اور پچھے اساں منگوا گھدی سے۔ ویسے آپس ہی بیٹھے ہیں بھیا، اوپن جیپ دا میݙا ہی ڈریم ہے کہ ہک ویلا منڈا سکاؤٹ وچ اوپن جیپ ہووے پئی۔ ویسے آپس دی ڳالھ ہے کہ میں وی اپݨے دل دی ڳالھ شیئر کراں۔ جیویں ہر بندہ شیئر کریندا پئے۔ میں چاہنا کہ ساݙی جیلے اوپن جیپ ہووے نا، اوندے وچ ساݙا یار اویس لشاری وی ہووے اور سارے اساں جیویں اڳے گھمݨ پھرݨ مری وینے ہیں یا ایݙو ݙے وینے ہیں، تاں او وی سارے کٹھے ہووے اور کٹھے مری تے گھمݨ پھرݨ ونڄوں ہا۔ کیا خیال ہے؟ اوندی اپݨی نیت جو کونی ہو سکے کر سڳدے ہیں۔ یار، اوندی نیت بݨ ویسی، بس اے کہ تساں جیڑھا نا ہݨ مہربانی کرو، رولا مکاؤ تے معاملات کوں ختم کرو پراݨے۔ جی، میں تاں ختم کرینا، میں تاں میرے پیسے ݙیوے، رولا ختم۔ چلو، اے تہاݙا رولا ایسا ایسا انشاءاللہ ختم کروانے۔ ساݙا رضوان بھرا تہاݙے نال جیڑھے ویڈیو بݨیندا ہے، ولاگ ݙکھیندا ہے، تہاکوں کیویں ٻڑکاں مریندا ہے کہ میں جناب اپݨی رن کوں ݙرا کے رکھدا، میݙا بڑا غصہ چلدا ہے، بڑا کاوڑ چلدی ہے، لیکن اتھاں ݙیکھو تساں۔ آؤ جی، آؤ جی۔ سر کیوں سٹی ٻیٹھے رضوانی؟ سر کیوں سٹی ٻیٹھے؟ توں کوئی ایجھی چیز کائنی رہ ڳئی، ہݨ ہک لیٹرین رہ ڳئی، جیندے چ تاں ویڈیو نہ بݨائی ہووے۔ ٹھیک ہے۔ میں نہیں، میں پتہ کیوں تیری ویڈیو بݨاندا ٻیٹھاں؟ ہاں۔ کیونکہ توں سارے سامݨے بڑے نے ٻڑکاں، میݙی رن میکڑے بڑی ݙردی ہے۔ اڄ تک روٹی نہیں پکا کے ݙتی تے ہݨ جناب آپ اے ݙیکھا روٹی پکاندا ٻیٹھے، اے ݙیکھو ویور چولہا آیا پئے وے، سامݨے سلنڈر ہے، سامݨے سبزی شبزی آپ کٹیندا ٻیٹھے۔ بھائی جان۔ بندے دی کم از کم گھر اتنی بݨی ہوئی ہونی چاہیدی کہ بندے کوں کم از کم گھروں روٹی پک ݙہیجے۔ میݙی رن ڳئی ودی ساوے۔ ہاں۔ اپݨے امے ابے دے گھر۔ ٹھیک ہے۔ تے تیکوں پتہ ہے میکوں ٻیا کہیں دے ہتھ دی بھاندی نہیں روٹی۔ اماں ہائی مصروف، میں آکھیا اڄ ہووے تاں آپ بھنڈی چا بݨاواں۔ اچھا، اے ہݨ تیݙا میں کوڑ کڈھاں، ہک منٹ، ہک منٹ، تیݙا کوڑ کڈھاں، تیݙی رن کݙے ڳئی؟ او اپݨی اماں دے گھر ڳئی۔ اماں دے گھر ڳئی۔ ویور، تساں آپ اندازہ لا گھنا ہے، ساݙے منہ تے تاں ڳالھ نہیں منے نا۔ نہ، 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 ویور آواز پچھاݨ ویسن۔ مصباح، مصباح۔ بھیا ودیں؟ الواویں، اے میکوں رضوان آہدا کہ سی میݙی رن جیڑھی نا او ڳئی ودی ہے پیکیں۔ تے ایکوں روٹی کیوں نہیں پکا ݙتی؟ اے میں نہ تھیندا اوکھا۔ ٹھیک ہے۔ اڄ میں کہ توں آپ پکا، میکوں آہدے کہیں ویلے آہدے نمک زیادہ، کہیں ویلے آہدے مرچاں زیادہ، کہیں ویلے آہدے وصل زیادہ کیتے نہیں۔ میں کہیا اڄ توں آپ پکا، میں سݨے ویور، آہدا کہیں ویلے آہدا مرچاں زیادہ، کہیں ویلے مسالہ زیادہ، میں کہیا چل توں اڄ آپ پکا۔ ہݨ جوان جیڑھا نا آپ پکیندا ٻیٹھے۔ ہݨ میں تیݙی سݨا ہے ڳالھ تیݙی۔ ہݨ کتنا ڈھیٹ تھی کے ٻیٹھے یار۔ کانفیڈنس تیݙا، کیا بات ہے، تیکوں داد ݙیوݨی چاہیدی ہے بھائی جان۔ اے بندے کم سکھے ہوں، اے ساکوں اماں سی میکوں سکھایا ہن، تیکوں تو چل نہ سکھائے۔ ہاں۔ میکوں سکھایا سی کہ کوئی پرابلم بیٹا تھی ویندی ہے، ہاں۔ تو کوئی ڳالھ نہیں، کم سارے آوݨے چاہیدے۔ ہاں، مطلب اے کہ بھئی اماں کوں اے پتہ ہے بھئی اے جیڑھا ٻچڑا سارا اخلاق دا چنڳا ہے نا، بھئی رن والے اخلاق ایویں رکھیسی، تو اس وجہ توں پتہ اماں کوں بھئی ایکوں جیڑھا نا خود پکاوݨے پوسن سارے۔ میں رن کوں آکھیا میں کہ میݙے مطابق پکا کے ݙیو، میݙے کن نہیں پکدی، میں آپ چا پکائی ہے۔ نہیں، تے کوئی ݙس ہݨے تے کہ اماں دے گھر ڳئی ودی ہے۔ یار، او والی آئی ہے نا اماں دے گھر بھی۔ ہاں، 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 ہاں۔ ویور، بہرکیف تساں اے اندازہ لا گھنو کہ ساݙے گھر وچ جیڑھا صرف پوزے مریندا ہے، او رن مرید ہے یا کوئی نہ۔ اے اوریجنل ڳالھ۔ رن مرید نہیں۔ ہاں۔ میں رن کوں آکھݨ نال آکھیا، میں کہ ݙس، ہک دم او پکائے، اوں ٹماٹر ڈھیر پا ݙتے۔ میں کہ ٹماٹر کیوں ڈھیر پاتے؟ اوں کہ میں پاتن۔ میں کہ اڳلی واری، میں کہ اڳلی واری آپ چا پکا، میں کہ آپ پکینا۔ ہاں، اے ݙیکھ۔ سمجھ آ ڳئی وے ڳالھ دی۔ او ساری ڳالھ اپݨے منہ آپ ݙس ݙتی ہے۔ اوں آکھیا اگر میݙی تیکوں نہیں پکی بھاندی تاں ساری آپ چا پکا۔ اوں آکھیا میں آپ چا پکیساں۔ ہݨ جوان غیرت نال آپ پکاندا ٻیٹھے وے۔ ہݨ میں کوئی ایہا ڳالھ آہدا ہاں نا، میں تاں بھائی جان ڳالھ ہے، رن نال تھوڑا پیار نال الواݨا کر۔ او رن وی انسان ہے، اگر کوئی چیز دی کوئی غلطی تھی ویندی ہے نا، تاں بس اوکوں جیڑھا نا توں تھوڑا جیہاں زیادہ اتے پریشر اچ نہ گھن ڳیا کر۔ پریشر گھن میں تاں روٹی آپ پکیندا ٻیٹھے۔ نے پارٹنر، مرشد کوں حال ݙیواں رضوانی دا۔ رضوانی اڄ روٹی آپ پکیندا ٻیٹھے۔ کیوں؟ او مصباح کوں آہدا ہئی، بھئی روٹی جیڑھا نا، کہیں ویلے تیری سالن زیادہ ہے، کہیں ویلے مرچاں زیادہ ہے، کہیں ویلے گھیو زیادہ ہے۔ اوں آکھیا تیکوں میری ہتھ دی روٹی پکی نہیں بھاندی، توں چل اپݨی آپ پکا۔ تے ہݨ آپ پکیندا۔ اتھاں ساکوں کیا آہدا ہے؟ اتھاں آہدا کہ میݙا رن تے رعب چلدا ہے۔ رن تے رعب چلدا ہے۔ ہݨ سارا کجھ آپ کریندا ٻیٹھے۔ میکوں تاں لڳدا ہے کہ تہاکوں ایویں کرݨا چاہیدا، میں تہاکوں ہی آکھاں بھئی آپ سالن پکاؤ۔ نہیں، میرے اخلاق اتنا برا کائنی نا، ڳالھ اے ہے نا۔ نہیں، نہیں، میں اپݨے بندے کوں ہر شے اچھی بݨانی ہے، ویسے ہی۔ جی چھوڑ رضوانی کوں، او ساکوں پتہ رن مرید، صرف ساݙے سامݨے منیندا نہیں، کیمرے دے سامݨے۔ ڳالھ صحیح ہے یار، او ڄلو گݙی تے ریویو کرو۔ ہاں، ڄلو، اچھا، گݙی تے ریویو کرݨ ڄلدے پہلے، لیکن ڳالھ ہے کہ ڈرائیو میں کریساں، ڳالھ ہے سدھی۔ ڈرائیوری ملے کوں مار کے ڳالھ ہے۔ او بھائی، نہیں۔ اوئے نہ، نہ، میکوں تیرے تے اعتبار کائنی تیری ڈرائیوری۔ او بھائی، آرام نال چلیساں، پرومس پھر۔ یار، میں ہک ڳالھ آس۔ بہن چودی پتری، ساݙی گݙی دا انجن کتنا سی سی ہے؟ اے ہے پیا 4500 سی سی۔ 4500 سی سی انجن تے بندہ ٻیٹھا ہووے۔ ویور، میں تہاکوں پچھلی ویڈیو ݙسائی بھئی 3500 سی سی نے، لیکن میں غلط فہمی ہامی۔ انجن 3500 نہیں، ایندا 4500 سی سی ہے۔ ہݨ تساں آپ اندازہ ݙسو، V8 دا انجن ہووے، 4500 سی سی انجن ہووے، تاں بندہ آرام نال چلاوے، چس نہ چاوے، ششکا نہ چاوے۔ ول اے اوپن جیپ گھنݨ دا فائدہ کیا ہے مرو؟ توں ایویں کر، رسے چار پنج گھن ساݙے واسطے، تاں پچھوں تہاکوں ٻدھا کر اتھاں، ٻانہہ ڈھک۔ کیونکہ ویور جیلے ایکوں ریس ݙیو نا تے اے انج بھڄدی ہے نا، پچھوں جیڑھے ٻیٹھے ہوندے نا، او ڈھاندن۔ تاں خیر، اڄ چھوٹی موٹی شرارت بݨدی ہے نا۔ ہاں جی، ہاں جی، بسم اللہ۔ کیمرہ مین صاحب، تساں بعد وچ چلائے، اڄ جیڑھا نا میں چلیندا پیاں۔ آ چل مار، سلا مار، سلا مار، بسم اللہ کر کے۔ 1، 2، 3، اے، گو۔ او۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ کڑے دی کھڑی ہے۔ بھائی جان، ریڈ ٹائیگر کریندا نا، سارا ٹائیگر ہے نا، سمجھ ڳئے یار۔ ہاں جی۔ ٹائم کائنی، جلدی کرو بابا۔ بھائی جان، ویوراں نے آکھیا کہ شہزاد بھائی، اس جیڑھا سارا اے ٹائیگر کھڑا ہے نا، ایندا نام رکھݨا چاہیدا ہے ریڈ ٹائیگر، کیونکہ جیڑھا سارا فارچونر ہے، اوندا نام ہے بلیک ٹائیگر۔ اس دا سارے ویوراں نے کمنٹ دے وچ ولا ولا ریکمنڈیشن ݙتی ہے کہ شہزاد بھائی، ایندا نام ہووݨا چاہیدا ہے ریڈ ٹائیگر۔ اور جیڑھا اساں شہر نیسوں، اے جیپ ہٹا کے اساں اتھاں لکھویسوں ریڈ ٹائیگر، مطلب ایندا نام سامݨے ہووݨا چاہیدا ہے۔ کیا خیال ہے؟ صحیح ہے نا؟ اچھا سائیں، ٻاہر ویور آئے کھلن۔ ویور ملݨ آئے کھڑن؟ جی ہاں، ملݨ آئے۔ اتنی گرمی دے وچ؟ واہ، انہاں دی محبتاں نا۔ اچھا چلو، میں آندا پیا، انہاں کوں ملدا ہے جل کے۔ السلام علیکم۔ بڑا ایݙی گرمی ہے، شدید گرمی دے وچ بڑا سفر کیتے ودے، ہمت ہے تہاݙی یار۔ رنگ پور اسپیشل ملݨ آئے بھائی۔ سپیشل؟ سپیشل ملݨ آئے۔ ہمت کیتی وی یار، ول تاں جپھی بݨدی، اللہ دے بندے، ایݙی شدید گرمی ہے، سورج چمکدا کھڑا ہے، ٻاہروں نکلو۔ تہاݙی محبتاں پیاں۔ تہاݙیاں محبتاں دے بے حد مشکور ہیں۔ تہاݙی اتنی ویڈیو ویہدے نا۔ اچھا۔ پکی ڳالھ ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ چلو مہربانی سر، کیا خدمت کروں تو؟ یار پاݨی ٹھڈا پلوا لی نا۔ پاݨی شاݨی نہیں پیندے؟ پاݨی شاݨی نہیں پیندے؟ بالکل۔ ویڈیو بݨویندن، محبتاں دا۔ مجال ہے، آؤ ویڈیو بݨویندے تہاݙے نال۔ آؤ بسم اللہ۔ اساں لوکاں کول سݨدے ہاسے شہزاد بھائی ہوری پیسے لیندن۔ اچھا۔ لیکن کوئی پیسے نہیں لیندے تساں۔ نہیں، بڑے جے پیسے لئی ودے تاں ݙتی ونڄو۔ نہیں، پیسے دی بڑی کمی چلدی پئی۔ فی الحال تاں بوتل جوڳے کوئی نہیں بچے۔ اچھا۔ تے نیکسٹ ٹائم میں جلے لا تو پیسے بھی ہیں۔ لیکن اے لوکاں دی غلط سوچ ہے۔ لئی ہے بھائی پیسے۔ ٹھیک ہے۔ من نہیں تاں میں اندر بہت شکریہ شہزاد بھائی دا۔ نیاز مند ہے یار، انہاں دے ناں ساݙی ویڈیو بݨائی ہے۔ اللہ پاکستان عطا کرے بھائی جان، کوئی پیسے نہیں ہوندے، محبتاں دے کوئی پیسے نہیں ہوندے۔ اللہ پاکستان۔ آؤ بھائی جان، بسم اللہ الرحمن الرحیم، لے آؤ، تمیز نال لے آؤ، اے ساݙی سیٹ ہے اڄ۔ میں تاں جݙݨ دی گݙی گھدی ہے، بس میں تاں ݙیکھݨ واسطے ہی رہ ڳیا، کیونکہ جݙݨ دی گھدی ہے، اے عمیری جیڑھا نا، اے چلاوݨ ہی نہیں ݙیندا ساکوں۔ چنڳا، میں آہدا وی چھوٹا بھرا ہے، تھوڑا حیا کرے۔ اوئے، اوئے۔ آئے، آئے، ریس ݙیوݨ دی چس آندی ہے۔ ساؤنڈ ہے گݙی دا۔ تھوڑا گرم تھیوݨ ݙیو، تساں آرام آرام نال ڄلو پئے۔ تساں ڄلدے پئے وے، تساں چلیندے پئے وے۔ جی ہاں، میں چلیندا پیاں۔ میں تاں کوئی کہ توں چلا چا، اللہ دا بندہ۔ بھائی جان، میں چلیساں۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ اے آ جو جی۔ بیلٹ ٻنھ گھن اپݨا۔ ڈرائیو موڈ تے لڳ ڳئی۔ میں اتھے تلے آوے سے میں۔ اتھوں مرے لائے ونڄ، اتھوں مرسیں ڈھاسیں۔ سیٹاں تے آوݨ ݙے۔ گݙی چلاوݨ ݙے۔ چلاوݨ ݙے ساجد۔ واپسی چلاوݨ ݙے۔ واپسی چلاوݨ ݙے۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ ٹھیک ہے، میں وت نہ تاں میں آؤ، ٻہو، بسم اللہ، ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ ٹریندا پیاں میں۔ چلو ٻہہ ونڄو یار۔ چڑھݨ تاں ݙے، جگہ کونی۔ گھاہ پٹا ویسے آرام۔ چل، چل، میں اتھاں نہیں بھڄاندا، میں ٻاہروں بھڄاساں۔ میں اتھاں میکوں پتہ میرا گھاہ ہے نا، وی اور جیلے ڈرفٹ مریندے نا گݙی، ول گھاہ سارا پٹ چھوڑیندے۔ آؤ سیکورٹی گارڈ کٹھے چلیے۔ رائے پور دے وچ ہک چھوہر لکھدا ہے فین ویلے منڈے دا، لیکن اونوں وی کوئی ریسپیکٹ ݙیو۔ کیڑھا چھوہر ہے جیڑھا فین ویلے منڈے دا لکھدا ہے؟ او قوم دا ماچھی ہے پیا۔ ٹھیک ہے۔ ملک کھوکھر لکھیندا ہے۔ ٹھیک ہے، ملک کھوکھر صاحب، تساں آوائے سر، تہاکوں ریسپیکٹ ݙیسوں سر، نوکر سر۔ اوندی I D دا نام وی ایہو ہے پیا۔ ٹھیک ہو گیا سر، نوکریاں، نوکریاں ݙیسوں سر، تابعدار ہیں، اللہ عزت ݙیوے۔ اجازت ساکوں۔ بہت مہربانی جی۔ چلو جی۔ چلاں بھائی۔ چل بھائی، بھڄاوݨی نہیں۔ او خیال آ اوئے، ملیر ݙیکھی میں چاچا اوئے۔ اوئے خیال آ مرشد۔ ونڄݨے ویس، ونڄݨے ویس۔ ٹھیک ہے ماما، خیال نال ماما، ماما خیال نال۔ ماما تھوڑی جگہ ٹوری یار، تھوڑی جگہ ٹوری، رستہ بلاک کیتی کھڑی تیری پراڈو۔ اے بسم اللہ، بسم اللہ۔ ہݨ ٹپ ڳیا، ہݨ ونڄݨے ویس۔ ہݨ بمبی جلے۔ بھائی، ایݙے ݙیکھ۔ علی دے کم چیک کر۔ سیٹ بیلٹ ہے۔ سیٹ بیلٹ رسے ماری بیٹھا ہے۔ بھائی جان، جے اساکوں پتہ تے ڈرائیوری دا، تیرے میں سٹے تے تہاکوں۔ سٹیندا نہیں میں، اے صرف ریس ݙیوݨی ہوندی، چس چاوݨی ہوندی۔ تھوڑی جئی، تھوڑی جئی۔ اوئے گݙی نہیں ویندی یار، اللہ دے بندے ٹینشن۔ اوئے ٹینشن کیا، اللہ دا بندہ جے میں۔ اوئے کجھ نہیں تھیندا، مرو ایݙے ݙردے پئے وے۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ نہ کیڑھے سائیڈ تے ڄلدے پئے، روڈ ایݙے وی ہے، ایݙے وی۔ روڈ، بابا ونڄݨ ݙیو، بسم اللہ۔ دھیان نال ٻال ودن تے، ٻالاں دا آرام نال، دھیان نال وڑنا چاہیدا۔ اے تیرے کنال چاڑھ کے۔ یکدم کچے تے لاہندی ہے نا، ہک سائیڈ۔ اوئے اڳاں کر۔ اوئے ہاں، زور نال۔ اس دوران ہک سائیڈ چھکیندی ہے نا۔ جی، جی، تساں ایں ڳالھ آرام نال، سبحان اللہ، آرام نال۔ ہاں، تساں آرام نال چلاؤ نا، تساں دھیان نال چلو پئے نا۔ بس۔ ہݨ ویور اساں آ چکے ہیں گھر توں کافی دور، اور اتھاں ہک سکون دی جگہ ہے پئی، ارد گرد خوبصورت باغ ہن پئے، ادھ اچ ہک سولنگ ہے پئی، اور سولنگ دے اتے کھڑ کے اساں تہاکوں ݙیوݨ والے ہیں اپݨے ایں جیپ the review. آہا ہا ہا، آہا ہا ہا۔ تھوڑا اڳوں تے کر کے، اڳوں تے کر کے، ولا پچھاں کر۔ اے ہݨ تھوں چڑھاویس پچھاں۔ ریس ݙے کے نیویں، ریس ݙے کے۔ سلپ کرے، ڈرفٹ نہیں کھاویں۔ آہا ہا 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 ہا، اندھاری لڳ ڳئی، اندھاری لڳ ڳئی ہے۔ او تہاݙی خیر، دھوڑ چیک کرو ویور۔ ایندا ایہو تاں مزہ نا، اتنا پاورفل انجن ہے کہ ذرا ہک تساں ہک ریس ݙیو نا، مٹیاں پٹ پٹ کے مریندی ہے۔ اے ونڈے ویس، ونڈے ویس۔ او پر، اوئے پرلی سائیڈ اݙو ٹالھی مرے نے، اللہ دا بندہ خیال تاں کر یار۔ او تہاݙی خیر۔ باڈی تاں نہیں لڳی؟ ہیں؟ ٹائر لڳے؟ اے چیک کرو ویور، اس جگہ دے اتے ٹائر لڳے، پورا سفیدا انہیں نا چھل کے رکھ ݙتا ہے۔ ایندا اتنی پاور ہی وے، تساں پاور دا اندازہ ہی ٹائر توں لا گھنو کہ پاور ݙیکھو نہیں تاں پورا ٹالھی دا انہیں چھل کے رکھ ݙتا ہے۔ ہائے ہائے ہائے، بس، بس، بس۔ چیک کیتا ہے بھائی جان، پکی جگہ کوں انہیں مٹی پٹ پٹ کے ماری ہے۔ اے ایندے انجن the power ہی وے پئی۔ 4500 سی سی ایندا سب توں پہلے بھائی جان انجن ہی وے پیا۔ V8 دا، لینڈ کروزر V8، ٻہوں وݙی مہانگی 7-8 کروڑ دی گݙی ہے۔ اوندا انجن ایندے وچ پاتا ہے، 4500 سی سی، چھی سلنڈر انجن ہی وے پیا۔ تاں میکوں بھاندی جیڑھے مٹی پٹ پٹ سٹے، تاں میکوں بھاندی۔ لیکن ساݙے کول ہک مسئلہ ہے، ساݙے کول روڈ ہوندا نا کھلا، ول ایندے چس چاوے، وت تے چس۔ یار، اے ٹٻیاں دے واسطے زیادہ مزہ کریندے۔ ولے کریں روڈ اپݨا بݨوائیسوں۔ ہاں، روڈ اپݨا بݨوانے۔ اچھا، ویور چھوڑو ڳالھیں، جیڑھے جیپ لور وے سب توں پہلے لائن اچ آ ونڄو، جیپ لور کوں سب توں پہلے ایندے فیسلٹیز اور ایندے آپشن ݙسیندے پئے۔ اور آپشن سب دے ݙسیسی ملک عمیر۔ جی جناب۔ ساریاں توں پہلے سائیں انہاں دے سپر لائٹاں آوین، بڑیاں ہیوی لائٹاں۔ سپر روڈر انہاں دا نام ہے پیا۔ جی ہاں، اے بڑیاں ہیوی لائٹاں نے، نال اڳوں بمپر تے وی ٹوٹل لائٹاں ڳݨو چا تساں۔ اے جیڑھا رات کوں نا اے چیز ٻلدی ہے، نیلی پیلی کلر دے وچ ٻلدی ہے، ست رنگاں دے وچ ٻلدی ہے، اور وچ اے دوربین ہے پیا۔ اے مطلب دور تک ایندی رات کوں لائٹ ویندی، جیلے بندہ سپیڈ تے ونڄے نا یا شکار تے کݙاہیں ونڄے تاں شکار دے واسطے اے آلیاں لائٹاں ٻہوں ضرورت پوندین، کیونکہ اے ہن شکار۔ کس دا سائیں؟ شکار جیڑھی شے دا وی لڳدا اڄ کل پابندی ہے، ڳالھ کریندا پیا، ساݙے کول او گݙی تاں ہے بھئی نا شکار آلی۔ کوئی نہ۔ شکار توں ݙردن کیونکہ اڄ کل بڑی پابندی ہے۔ خیر، اے دوربین ہن پیا، شکار آلا لائٹاں ہن پیا نا۔ اے تاں میں ویسے رات کوں ٻال کے ݙکھیساں نا دی، دور تک ویندن۔ وت شکار۔ ایݙا ݙر لڳدا تھاکوں شکار توں؟ ݙیکھ اساں ݙردے ہیں۔ کوئی ٻئی ڳالھ کر یار۔ اچھا، چلو ٻئی ڳالھ۔ ویور، اے ہن پئے سپر روڈر، ٹھیک ہے؟ انہاں دی وی ٻہوں زیادہ دور اور پھیلی ہوئی لائٹ پوندی ہے۔ مطلب اگر ایں سائیڈ تے گݙی دا منہ ہوسی نا، اے ساری سائیڈ جیڑھا نا لائٹ نال بالکل وائٹ اور کلیئر نظر آسی۔ انہاں لائٹاں بڑیاں ہیوی لائیاں ہن۔ ٹوٹل ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12۔ 12 لائٹاں ہن پیاں صرف فرنٹ دے اتے۔ دوبارہ ڳݨوینے۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11 تے اے 12۔ اے 12 لائٹاں صرف فرنٹ لڳیاں ہن۔ کوئی کجھ لائٹاں the idea نہیں، فرنٹ ہن ڈھیر سارے، کیونکہ کجھ انہاں جالی دے وچ لڳے ہن خوبصورتی واسطے۔ کجھ بمپر دے تلے ہن، کجھ ٹائراں دے تلے، ڈھیر سارے لائٹاں۔ ہاں، کیونکہ ایندے لائٹنگ جیڑھی ہے نا، او ٻہوں کمال تھئی ہوئی ہے۔ جیڑھے رات کوں اساں چلینے نا، اے جیڑھی جالی ہے نا، وائٹ وائٹ نظر آندی پئی، اے وی رنگ برنگی نظر آندی ہے۔ مطلب، اے ٻہوں ڈیسنٹ نظر آندی ہے۔ لائٹاں دا مین جیڑھا نا ایندے وچ کردار ہے، او لائٹاں دا ہے پیا۔ بڑی خوبصورت ہے پیا۔ اور اس توں بعد پاورفل ایندا بمپر ہے پیا۔ کہیں چ تساں گݙی مار ہی ݙیو نا، اے جتنا پاورفل بمپر ہے نا، اے بالکل تکڑا ہے پیا، کجھ نہیں تھیندا۔ بھائی جان، ایندا ساریاں توں وݙا خوبصورت پارٹ، ساریاں توں امیزنگ پارٹ ایندے ہن پئے ٹائر۔ 1.5 فٹ کوں میرے خیال ہے ہوسن، کتنے بائی کتنے دے ٹائر ہن تاں میکوں نہیں آئیڈیا، لیکن ٻہوں ایندی چوڑائی تساں چیک کرو، تقریباً 1.5 فٹ ایندی چوڑائی ہے پئی، ٹھیک ہے۔ باقی ایندی لمبائی جیڑھی ہے نا، او اتنی زیادہ کوئی نہیں، کیونکہ ایکوں زیادہ ہائٹ نہیں چاہیدی، آلریڈی ایندی ہائٹ ٻہوں زیادہ ہے پئی۔ خوبصورتی والا پارٹ جیڑھا او ٹائر ہے۔ ہاں، کیونکہ ایں گݙی کوں سب توں زیادہ خوبصورت ایندے ٹائر بݨیندن۔ اور ݙوجھی ڳالھ، ایندا ریڈ کلر، اے وی ایکوں ٻہوں زیادہ خوبصورت بݨیندا، اس وجہ توں اساں ایندا نام رکھے سے ریڈ ٹائیگر، کیونکہ سارے ویوراں دے وی ایہا کمنٹ آئی پئی کہ بھائی جان ایکوں ریڈ ٹائیگر ایندا ناں رکھݨا چاہیدے۔ اور مزے دی ڳالھ اے ہے کہ اے 4x4 ہے پئی، لیکن ہک مسئلہ ہے پیا، ایندے وچ نا 4x4 والا جیڑھا پرزہ ہے پیا، او فی الحال ورکنگ وچ کائنی، او پرزہ ایندے وچ ایڈ کرواوݨا ہے۔ او انشاءاللہ ٹھیک اساں ہک ہفتے دے وچ وچ ونڄ کے ایندے جیڑھا 4x4 والا آپشن ہے، او وی چالو کروا ݙیسوں۔ پہلے پچھلے ایندے صرف ݙو ٹائر ورک کریندن، جیلے 4x4 والا آپشن چل ویسی، ول چارے ٹائر ورک کریسن۔ ولا ایندے چ ہے پیا 6 سلنڈر انجن ہے پیا، ٹھیک ہے، V8 دا انجن، 4500 سی سی۔ جی ہاں، 6 سلنڈر انجن، جیڑھے انجن دے بارے ڄاݨدن، پہچان رکھدن یا معلومات رکھدن، تاں بھائی جان 6 سلنڈر اڄ کل دا تقریباً لیٹسٹ اور پاورفل انجن ہوندا ہے پیا۔ مطلب تساں ݙیکھو نا، اتنے وݙے موٹے ٹائر کوں اتنی زیادہ ڈرفٹنگ کرواوݨا، اے کوئی چھوٹی موٹی ڳالھ کائنی، کیونکہ چھوٹا ٹائر ہوندا نا آلٹو دا، چھوٹیاں گݙیاں دا، او نکا جیہا ہوندا، اتنی ہک چوڑائی ہوندی ہے، او وی اوندے کول نہیں گھمدا پیا ہوندا۔ لیکن تساں اندازہ کرو نا، 6 سلنڈر ٹائر ہے۔ ہالے تہاکوں نا میں ایندی آف روڈنگ دی الگ ویڈیو ݙکھیساں، جیندے وچ اساں صرف تہاکوں ایندی پاور ݙکھیسوں کہ کتنے وݙے وݙے ٹٻیاں تے کتنے وݙے وݙے کھالیں چوں ایندی آف روڈنگ کرویندے اور کتنے خوش تھی کے ٹپ ویندی ہے۔ بھائی جان، اڄݨ تساں فارچونر دا اندازہ لاؤ، او 2800 سی سی اور چار سلنڈر، اے 6 سلنڈر ہے۔ ہاں جی، جیڑھا ساݙے کول بلیک ٹائیگر ساݙا فارچونر 2800 سی سی ہے، چار سلنڈر، اے 6 سلنڈر ہے، ݙو سلنڈر ایندے ودھ ہن پئے۔ ماشاءاللہ۔ اور ٻئی ساری ایندی خوبصورت توں مزیدار ڳالھ اے ہے کہ اے بھائی جان اوپن ہے پئی، ٹھیک ہے۔ ایندے وچ تساں جیلے کوئی سفر کرݨا ہووے، گھمݨ پھرݨ دا شوق ہووے، یا تساں گھم پھر کے ویڈیو بݨاوݨی ہووے، تاں ول اینجھے ماحول دے وچ نا بھائی جان اوپن جیپ دی اپݨی چس ہوندی پئی۔ اس ٹائم موسم ٹھنڈا ہے پیا، ول ٹھنڈے موسم وچ ایہا گݙی چس کریندی ہے۔ ویسے الحمدللہ تہاکوں پتہ ساݙے کول ݙو توں ترے گݙیاں جیڑھیاں ہن او بند ہن پیاں، فارچونر، ویگن آر جاپنیز، مہران، باقی تہاکوں پتہ پراڈو وی آئی، سیوک وی آئی، او سیل کر ݙتے سے۔ لیکن اے گݙی ساݙا شوق ہے پیا، ڈریم ہے پیا ایکوں گھنݨا۔ فل جیڑھا ایندا آف روڈنگ ہوسی، او تاں تہاکوں میں وݙے وݙے ٹٻیاں تے ݙکھیساں، صرف تھوڑا جیہا چشکا ݙکھا ݙینا ایندی پاور the. ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تہاݙی خیر، جیویں تھریشر نہ چلے، تھریشر دی کار مٹی پٹ پٹ کے مریندی ہے۔ چیک کیتی وے، گݙی ہݨ دھوڑ دے وچ نظر آوݨا بند تھی ڳئی ہے، حالانکہ گݙی اتھ کھڑی ہے تھئی۔ ایندی پاور the اندازہ اوں ویلے مزہ آسی جیلے فل اچے اچے ریت دے ٹیلیاں دے اتے اساں ایکوں چلیسوں۔ مزے دی ڳالھ ہے، جیندے نال گزرسوں نا، او دعا ہی ݙیسی ساکوں۔ دعا نہ ݙیسی، بد دعا ݙیسی، کہ اوندے تے جتنی دھوڑ ویسی نا میرا چن، او دعا نہ ݙیسی، او بد دعا کرے۔ دعا ݙیسی، سمجھ ونڄو نا۔ ہاں، سمجھ ونڄو اڳلی ڳالھ، باقی دعا نہ، بد دعا ݙیسی، آکھسی بڑے کوئی کتے بندن یار، اتنی دھوڑ پا کے ڳن ساݙے اتے۔ لیکن اساں ویسے خیال کرینے کہ جیلے کوئی بندہ ٻیٹھا ہووے، اساں اوندے نالوں آرام نال ٹپینے تاکہ دھوڑ نہ زیادہ اݙے، کیونکہ ایندے ٹائر تے جیڑھی گݙی ہے نا، او اتنی اتنی وݙی ہے، پر اتنی وݙی گݙی نال نا ریت ٻہوں زیادہ اݙدی ہے۔ بھائی جان، اکثر جیپاں تساں ݙٹھا ہوسی ٹوٹلی کماݨیاں پاتے ونڄن، لیکن نہیں، ایندے وچ سپیشلی پریشر شاک پاتے ڳئے، جتنے مرضی جمپ ہوون، ایزیلی تساں ونڄ سڳدے۔ جیویں بندہ کار تے ویندا پیا ہوندا نا، اوویں ایندے تے لڳدے۔ ایندے جیڑھے شاک ہن نا، او چارے ٹائراں شاک ہن۔ ہاں، چارے ٹائراں شاک والے ہن اور پاور شاک ہن پئے۔ مطلب جمپ تہاکوں محسوس نہ تھیسی، جیویں کار تے ٻیٹھے ہوندے وے ایزیلی سکون والے، اونج والا تہاکوں جمپ لڳدا ایندے اتے۔ سیکنڈ، اگر تساں کدے آف روڈنگ کریندے ہو تاں گݙی تہاݙی پھس ویندی ہے، تہاکوں مل ویندا ایندے وچ آپشن جیڑھا بیلچہ، بیلچہ؟ ہاں، بیلچہ، بیلچہ۔ بیلچہ، ہاں، بیلچہ مل ویندا ہے۔ اور جنگل دے وچ کݙاہیں کہاڑا تہاکوں ضرورت پوے تاں کہاڑا وی تہاکوں مل ویندا ہے۔ آف روڈنگ دے پورے پورے آلات ایندے نال ہن پئے۔ اور ایندے نال اے لیدر دے سیٹاں، تساں اندر آوے، لیدر دے سیٹاں ہن پئی، اچھی پوشنگ ہے، نرم نرم۔ ہاں، بالکل نرم۔ ایندے چ انج نہیں ہے کہ یار جیپاں جیڑھے نا پرانے ویور جیڑھے ہوئے نا، او بڑا ایویں ہارڈ اور ایویں مطلب جان چھڑاوݨ والا کم ہے۔ اے ٹوٹلی لگژری بݨی ہوئی ہے۔ تاں اس وجہ توں ایندے تے نا ہر چیز سافٹ ہے پئی۔ ہݨ سیٹاں جیڑھے نا چیک کرو تساں، اے چیک کرو، اے انگلی جو لاؤ نا بڑیاں نرم و ملائم اور لیدر دی پوشنگ ہے پئی۔ اور جیڑھے لیدر دے بارے انفارمیشن رکھے انہاں کوں پتہ ہے پیا کہ کتنی مہنگی آئٹم ہے پئی لیدر۔ اور اس توں بعد ایکوں چڑھݨ واسطے نا سب توں پہلے تہاکوں پیدان ݙتا ویندے، ساݙا پہلا پیر اتھ رکھو، ݙوجھا ہتھ اتھ رکھو۔ سٹیئرنگ والی سائیڈ تے آ ونڄو، اکثر جیپاں نا سٹیئرنگ پریشر کوئی نہیں ہوندا، ایندے وچ پریشر سٹیئرنگ ݙتا ہے کیونکہ ایݙے وݙے ٹائر نے، ساݙے کول تاں نہیں گھومݨے۔ ہاں جی، ایکوں تساں جیلے گھماوݨا ہووے نا، ہݨ تاں گݙی بند کھڑی ہے نا، ایکوں تساں تلی دے اتے نا ایویں ایویں سپیڈ نال گھما سڳدے وے۔ ہاں، او جیویں ہوندا نا، ایݙا وݙا ٹائر ہے نا، ایکوں ݙو ہتھاں نال پکڑ کے نہیں گھماوݨا پوندا۔ ایزیلی تساں ہک ہتھ نال تلی دے اتے گھما سڳدے وے۔ تساں اکثر میکوں ولاگ ݙٹھا ہوسی کہ ہک ہتھ نال میں ولاگنگ کریندا ٻیٹھا ہاں اور ہک ہتھ دی تلی اتے رکھ کے میں ایندے تے گھمیندا ٻیٹھا ہاں سٹیئرنگ۔ اے وی ایندا اچھا آپشن ہے۔ ٻہوں اچھا آپشن ہے۔ ولا ونڄو پچھاں۔ اے جیڑھے لوک ویلݨے دے شوقین ہن، گݙی بند کھڑی تے ویلݨے چلدا رہندا ہے۔ ویلݨا نہیں، اے ویسے ششکا ہے پیا۔ میں سمیری اے چلا کے ݙکھا۔ اے ویوراں کوں ذرا ݙکھا۔ تاں اوندے تے ویلݨے دے اتے۔ اے پٹا چلدا ہے، پٹے والا۔ اے چلا جی۔ چلا پئے، گݙی بند ہووے، انجن۔ ہاں جی۔ اے ویسے ویور پٹے واسطے کونی، اے خوبصورتی واسطے آئٹم پاتا ڳئے۔ مطلب اے جیلے چلدا ہے نا، پچھوں گھمدا ہویا خوبصورت لڳدا ہے، جیلے بندہ روڈ تے ویندا پیا ہووے نا۔ چلا بھائی۔ اے اشارے ٻلدے نے۔ ایندے وچ ݙیکھو لائٹاں ٻلدیاں کھڑیاں، اے لیکن رات کوں زیادہ پیارے لڳدے ہن۔ اس ٹائم نا مطلب دن نا نظر کوئی نہیں آندیاں پیاں، لیکن رات کوں اے لائٹاں ٻہوں خوبصورت لڳدیاں ہن ٻلدیاں ہویاں۔ اے نال نال جیڑھا چلدا ودا ہوندا ہے۔ اس توں بعد ہک ݙتے ویندا آرٹیفیشل can, ایندے وچ پٹرول وغیرہ نہیں پوندا، ایندے وچ ٹول وغیرہ ہوندن جیپ دے۔ ہاں، ایندے وچ کوئی سامان شمان اساں اگر رکھݨا ہے، مطلب کوئی تساں شکار تے ویندے پئے وے یا کوئی ایسا سامان ہے تہاݙے کولوں جیڑھا تساں کو وت شکار، وت شکار، وت شکار۔ اچھا، وزٹ تے ویندے پئے وے۔ یار، شکار کریندے تاں کائنی، صرف شکار۔ ڳالھ سݨو، تساں شکار توں ݙردے وے، شکار کرنا ان لیگل کونی۔ اگر او تساں حکومت دے کولوں اجازت گھدی ہوئی ہووے اور اوندے ٹائم تے کرو تاں۔ شکار ول ان لیگل ہے، جیلے تساں بغیر اجازت کریندے پئے وے۔ اجازت گھندے ہیں نا شکار کریندے۔ شکار دا ناں نہیں چاوݨا، بس توں ٹریول the آکھ۔ اصل تے ویور اے ݙری ہوئے، تہاکوں یاد ہوسی، ہک واری خرگوش دے شکار تے ڳئے ہاسے نا۔ ٹریول آکھ، ٹریول۔ انہاں کوں ݙر لڳدا ہے۔ چلو بھئی ٹریول تے۔ اور گݙی دے پچھوں ہک بیجنگ لڳی ہوئی ہے آف روڈ دی، سپیشل اتے لکھیا ڳئے، کیونکہ اے اے سپیشل آف روڈنگ واسطے بݨی ڳئی ہے۔ اور مزے دی ڳالھ ہے، اینجھا کھلیاں اور وݙے ٹائر والا جیپاں کوں سݙیندن ولے، مطلب ولے جیپ انہاں دا نام ہے پیا اس جیپ دا۔ ولٹ ہے؟ ولٹ نا، ولے جیپ۔ ولے جیپ۔ بلٹ تے ولٹ۔ رکھے ودے ہیں ریڈ ٹائیگر۔ ہاں، اساݙا نام ہے، اے سارے فرمائش سارے ویوراں دی آئی پئی کہ ایندا نام ریڈ ٹائیگر رکھیا ونڄے۔ انشاءاللہ ہݨ اساں اتھاں لکھویسوں اڳوں وی تے پچھوں وی۔ ہاں جی، اے جیپ والا نام ہٹا کے، جیویں لکھیا کھڑا نا ولے، اتھوں ہٹا کے اساں لکھویسوں ریڈ ٹائیگر۔ ول ایندے وچ آ ویندن خوبصورت جیاں لائٹاں، جیڑھا رات دے ٹائم ٻہوں ایویں گݙی کوں کمال کر کے ݙکھیندن۔ ایندے اتھاں تلے وی لائٹاں ہن پیاں، اشارے وچ ہن پئے، اور مزید ٹائراں دے وچ وی ہن پئے۔ ساکوں ہݨ اس ٹائم آئیڈیا نہیں ہے، تلے ٻہوں لائٹاں لڳیاں ہوئیاں۔ ہاں، رات کوں لیکن ساریاں نظر آندیاں، کیونکہ جیلے رات کوں ٹائر گھمدا ودا ہوندا نا، اے رم نہیں نظر آندے پئے نا، رماں دے وچ وی لائٹ چمکدی ودی ہوندی ہے، اور اے رم لال لال نیلے نیلے نظر آندے ودن۔ مطلب اس گݙی دا جیڑھا زیادہ رعب ہے نا، ششکا، او رات کوں ہوندا، کیونکہ رات کوں جیلے روڈ تے تساں ݙیکھو نا، اے رنگ برنگی نظر آندی ودی ہوندی ہے۔ بھائی جان، پوری جیپ جو میکوں مین تے جیڑھا اچھا فیچر لڳا ہے نا ایندا، ہے بوفر۔ ہاں، بوفر تاں ݙسا ہی نہیں سنا بھائی جان۔ بوفر تاں ݙسا نا، اے پچھلا واسطے سݨݨ واسطے، اساں کائنی سݨدے ہوندے۔ کیونکہ اساں جیلے سپیڈ چلائی ودے ہوندے ہیں نا، اس دوران ہوا اتنی تیز ہوندی ہے کناں دے وچ اور سلنسر دا اتنا زیادہ شور ہوندا ہے کہ جیڑھی ایندی بیس ہے نا، او ساکوں محسوس تھیندی ہے۔ جیلے سیٹ تے بندہ بیٹھا ہووے نا، سیٹ دے اُتے ڈھوئی ساݙی ایویں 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 تھیندی پئی ہوندی ہے۔ اڄ کل اے چا تے ٻاہندا نے کہ توں ٻنھ بیٹھا توں سیٹ دے ٹٻیاں تے اگر چلانے آں، ریت آندی ہے، تاں ایندیاں سیٹاں اے نکل آندی۔ ہاں جی، ایندی ریت شیت ہر چیز ہے، تساں ایکوں صاف کرنا چاہو، اے ہر چیز ڈسپوزیبل ہے پئی۔ سیٹاں کوں صاف ستھرا کرو، دھو کے تے ول تساں گݙی دے اُتے شفٹ کر سڳدے وے۔ اور کم از کم ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست بندے اتھاں پچھوں ٻہہ سڳدے ہن ایزیلی، ٹھیک ہے؟ نہیں تاں نارمل تساں پنج بندے تاں ایزیلی فل کمفرٹیبل تھی کے ٻہہ سڳدے۔ تساں مین چیز تاں بھل ڳئے ہو، جیندے نال ایندا رعب بݨدا ہے، جیندے نال پتہ لڳدا ہے آندی پئی ہے۔ کیا؟ گیس کرو کیا چیز ہے؟ ایندا ایگزاسٹ۔ ہاں جی، او زیادہ ساؤنڈ ہے، او تاں ویور تہاکوں میں پہلے سݨا وی چکا نا ایندا ساؤنڈ۔ ایندا جیڑھا ایگزاسٹ ہے نا، ایندی جیڑھی آواز ہے تساں آلریڈی سݨ چکے، بب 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 کریندی ہے۔ اے چیک کرو، ایندا سلنسر چیک کرو تساں۔ گلاس ہے نا پچھلا۔ اے گلاس نہیں بنے، ایگزاسٹ۔ ایگزاسٹ ہے، بب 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 بب۔ ایندا چیک کیتا، اے بڑا کمال ہے۔ ایندا مین ایگزاسٹ میں بڑا پارٹ ہے جیڑھا دور توں ݙسیندی آندی پئی بلا کش ہے۔ ہاں جی، کیونکہ ساݙے کول ٻیاں جیڑھیاں گݙیاں نے او سارے سائلنٹ ہن پئے، لیکن اے جیڑھا چلدی نا پتہ لڳ ویندا کہ بھائی گݙی آندی پئی ہے۔ بھائی جان، اکثر تساں گݙی نوٹس کیتا ہوسی، گݙی جیڑھی بیٹری ہوندی او اڳوں ہوندی ہے پئی انجن نال، لیکن ایندی بیٹری جیڑھی او انجن وچ کوئی نہیں، ایندی بیٹری تاں کنسول وچ ہے پئی۔ ہاں، چا کے ݙکھا ذرا ویور۔ ہک منٹ، اے پچھے لڳا ڄلے، ہاں، ادھر ہے۔ اے چیک کرو، ایندی جیڑھی بیٹری ہے پئی نا، اے خشک ہے پئی، ایندے وچ پاݨی شاݨی نہیں پاوݨا پوندا۔ بس ایندے نہ ہی او پاݨی والے ݙٹھے وے تساں کوئی نٹ وغیرہ نہیں، اے خشک بیٹری ہے پئی۔ بس اے آٹومیٹک چارج تھیندی اور آٹومیٹک ہی گݙی سٹارٹ کریندی اور چلیندی۔ بند ہووے تے اوندے تے اے کنسول دے وچ تھوڑی بڑی سائیڈ توں جگہ ہے پئی، اساں سامان رکھ سڳدے ہیں، ادروائز باقی ایندے جگہ کوئی نہیں۔ کنسول بند، ایندے تے بندہ وی ٻہہ سڳدا اور ٹیک وی ایندے تے بندہ نال لا کے ٻہہ سڳدا، جیویں کہ میں تہاکوں ݙکھیندا پیا۔ بسم اللہ، بسم اللہ۔ ایویں بندہ بیٹھا ہے نا، ایزیلی جیڑھا نا ہتھ جیڑھا نا ایندے تے رکھ کے بندہ ٻہہ سڳدا ہے۔ اگر چھوٹا ٻال ہے یا علی جیہاں بندہ ہے پیا، تاں او پتلا بندہ اتھاں کنسول اتے ایزیلی ٻہہ سڳدے۔ ہر چیز ایندی مضبوط ہے پئی۔ یار، میں ٻہہ کے ݙکھلائیناں، صبر کر۔ ہاں، ٻہہ کے ݙکھا ویوراں کوں پورا۔ ہاں جی، پوری اپڈیٹ تاں ملے نا۔ اساں اڳاں ونڄوں، ایندے وچ 6 گیئر باکس آندا ہے، ایندا گیئر جیڑھا ہے پیا 6 گیئر باکس ہے پیا۔ ایندے وچ ہݨ جیڑھے موڈ آندن پئے، فرسٹ آف آل P mood, ولا R مین ریورس، نیوٹرل، کوئی گیئر نہ لڳسی، نیوٹرل کھڑی رہسی، D mood, 2، اے مطلب ݙو گیئراں تے چلسی، ایں توں ودھ گیئر تے نہ ویسی۔ اکثر جتھاں اساں فل آف روڈنگ تے ودے جیویں کہ اساں مثال دے طور تے کہیں ٹٻیاں دے وچ ودے ہیں، اساں چاہنے کہ ساݙی گݙی، ہاں، روہی دے وچ ڳئے ودے ہیں، وݙے وݙے کھݙے ہن پئے، اتھاں اساں چاہنے کہ گݙی ساݙی نا وݙے گیئر نہ چلے، صرف چھوٹے گیئر چلے۔ ول اساں 2 دے اتے گھن کے لا ݙیسوں، اتھاں صرف چھوٹے ݙو گیئر چلسن بس۔ اتھاں آٹو اڳاں گیئر وݙے نہ لیسی، انج ہے کہ مطلب ہے کہ پاور وچ رہسی، انج اڳاں گیئر لیسی تاں گݙی ٻݙدی رہسی۔ ہاں جی۔ ایندا فائدہ ہے۔ اڳاں ویندے لو، فل لو موڈ، فل پاور والا جیڑھا موڈ ہے، او ہے کہ اندھا دھند گیم پٹ ݙے۔ ہاں جی، اے پچھے تے میں سمجھو ٹرالا بݨ ویندی ہے نا، چھکیندی ہے، فل پٹ پٹ کے مٹیاں مریندی ہے۔ جیلے لو موڈ تے چلدی ہے نا، اس ٹائم فل چس کرویندی ہے۔ اور مزے دی ڳالھ اے ہے کہ ساکوں نا مینول گݙی چلاوݨا تھوڑا جیہا مشکل لڳدا ہے، کیونکہ ہر 2 منٹ بعد اوندا گیئر چینج کرو، اے ساکوں اوکھا لڳدا ہے۔ اس وجہ توں اساں ایکوں آٹو منگوائے سے۔ ولا بھائی جان، ایندے چ آ ویندے نکے جیہے میٹر، نکے نے، ایݙے وݙے وݙے کوئی نہیں۔ ایندے چ آ ویندے سپیڈ میٹر، ولا ہک گرم ہیٹ یا کول۔ ہیٹ یا کول۔ ہاں، ہیٹ یا کول، ولا سپیڈ میٹر، ولا فیول میٹر۔ اے نکے نکے میٹر آ ویندے۔ اور اس توں بعد جیڑھا میوزک والا پچھوں ووفر والا سسٹم ہے، او کنٹرول کتھوں تھیندے؟ اے سامݨے ایݙی وݙی LCD لڳی پئی ہے، ایکوں چلاؤ، ایکوں کنٹرول کرو، عمر آن کر۔ آن کرو نا، اتھائیں ذرا ویوراں کوں ݙکھاؤں۔ اے ݙیکھو، اے آن تھی چکی ہے۔ اتھائیں چل جا۔ چلدا کیوں نہیں پیا؟ اے چلسی سر جی۔ چلا نا۔ میرا ہتھ شاید ہتھ اتے مٹی لڳی ہوئی، جس وجہ چلدا نہیں پیا میرے کولوں۔ اے تاں صرف سدھو چلدا ہے۔ ہاں، سدھو موسے والا اکثر اساں ایندے تے چلا کے اچی آواز تے سݨدے ہیں۔ جو کوئی نہیں، اساں سانگ پاتے ہوئے کائنی تاں۔ ہاں، بلکہ ایندی میموری بالکل خالی پئی تھی، ایندا بلوٹوتھ کنیکٹ کرݨا پوسی اور پچھے سدھو موسے والا چلاوݨا پوسی۔ اور او سدھو موسے والا دا گانا کیڑھا ہے؟ ترکی ٹکی ٹھوک ٹھوک رکھدا، پنجرے دے نال کوئی شوق رکھدا۔ دکی دکی پوری ٹھوک ٹھوک رکھدا۔ بھائی جان، ولا ہک واری ولا سݨواویں، ہک واری ولا سݨواویں۔ بڑا ایہو جو سݨدے تساں۔ سݨا، سݨا، سݨا تاں ہک واری۔ ترکی پوری ٹھوک ٹھوک رکھدا، پنجرے دے نال ایویں شوق رکھدا۔ بھائی جان، دوستو، اڳاں ونڄو۔ اے جیڑھے فیچر نظر آندے پئے، سارے بٹن ہن پئے، لائٹ دے یوز والے نہیں ہن، اے سارے رات دن۔ کیوں کہ انہاں دے وچ سارا لائٹنگ والا اے جتنے بٹن ہن نا، ہک، ݙو، ترے، چار، اے سارے لائٹاں واسطے ہن پئے، کیونکہ ایندے جتنا وݙا لائٹاں the system ہے، کنٹرول we تاں کرݨا ہوندا ہے نا، اس وجہ توں اے چارے بٹن ایندے لائٹاں دے ہن پئے، اور رات کوں لائٹاں جیلے چلدے ہن، او سارا کنٹرول انہاں چار بٹناں توں تھیندا ہے۔ بھائی جان، اگر تہاݙے موبائل دی بیٹری مکے تے بیٹری کوں چارج کرݨا چاہندے ہو، اتھاں او وی لوپی آپشن ہے پیا۔ ہاں جی، تساں ݙٹھا ہوسی، اے ݙیکھو، ایندے نال باقاعدہ پورٹ ݙتی ڳئی ہے۔ تساں ہݨ میکوں ݙسو، جیپاں دے وچ اتنے آپشن ہوندن؟ کائنی ہوندے نا۔ اے ٹوٹلی پوری لگژری بݨائی ڳئی ہے۔ لگژری بݨائی ڳئی ہے تے مین شے تاں ݙکھائی نہیں۔ کیا؟ بھائی جان، ڳالھ سݨو۔ ایندے وچ جیندے وچ بندہ اپݨی شکل ݙیہدے۔ شیشہ، ہاں، اے تاں بڑا سائیڈ شیشہ خوبصورت جیہا ہے پیا۔ ولا بھائی جان، اگر تساں سگریٹ پیوݨ والے ہو، علی واسطے سپیشل آپشن۔ آؤ جی۔ ہاں، اے سگریٹ گرم کرݨ واسطے، بس ایکوں ایندے وچ لاؤ، ٹھیک ہے، ایکوں تھوڑا جیہا دباؤ اتے ایویں۔ اے گرم تھی ویسی، گرم کڈھ کے تہاݙا سگریٹ کوں تساں بکھاؤ تے وت ایکوں ایندے وچ پا ݙیو۔ مطلب، اے ماچس دا کم کریندے، بھا ٻالݨ دا کم کریندے۔ جنہاں کوئی بارش آندی پئی ہووے تے سگریٹ نہ بکھدی پئی ہووے، ماچس ختم تھی ویندی ہے، تے ول اے اوندے واسطے گرم کر تے تے بس۔ بھلا گرم ݙے ݙے۔ ہاں جی، آپشن تاں ہے نا۔ جی ہاں، تہاکوں لڳدا پیا ہوسی ساݙی گݙی دا ہارن اتھاں ہے پیا، لیکن نہیں، اے بھائی جان نویں جیپ ہے، ایندا ہارن ایݙے ہے پیا۔ ہاں۔ ایندا ہارن ایݙے، یونیک دوبارہ سسٹم۔ چلا۔ اے، ہاں۔ ہاں جی۔ یونیک سسٹم۔ مطلب یونیک سسٹم ہے پیندے نا۔ اچھا بھائی جان، کجھ لوگاں کوں شیشہ پسند آندا ہے تے کجھ لوگاں کوں نہیں آندا۔ اگر شیشہ لہاوݨا چاہو لہہ وی سڳدا ہے، نہ لہاوݨا چاہو تاں نہیں لہاندا۔ ہاں، کیونکہ ایندے ݙیکھو نا، اے سامݨے لاکاں لڳے ہوئے ہن، اے اساں لاکاں کوں چھکیسوں، ہلے کھولنا، کھولنا، ہلے کھڑا رہوے، کیونکہ سامݨے نا ہوا تتی پوندی ہے نا، اس وجہ توں فی الحال ایندی ساݙے کول اتھاں نا گاؤں دے وچ ٹنڈڑیاں ہوندیاں ہن، اکھیاں چاہندے ہن، چلو کجھ بچا۔ ہاں، اے شیشے دی وجہ توں نا ول ساکوں بچت تھی ویندی۔ اے انہاں لاکاں ہن پئے، انہاں لاکاں کوں چھکیسوں، اے شیشہ ساݙا لہہ ویسی اور بعد وچ سدھی ہوا ساݙے منہ تے ڈائریکٹ پوسی۔ لیکن اساں آہدے کہ فرنٹ والا شیشہ لازمی ہوندا ہے، سائیڈاں توں ہوا ساکوں ٹھیک لڳدی رہوے۔ بھائی جان، ایندے ترے سلنسر ہن پئے، ݙو ایݙے میں نپی کھڑا تے ہک پچھوں ہے پیا ایگزاسٹ۔ اے اڳوں والے جیڑھے سلنسر ہن نا، ݙو، اے اکثر ایویں عدیل پکڑ کے کھڑدا ہے۔ جی ہاں۔ پتہ نہیں کی مجبوری ہے۔ اے دی شروع توں عادت ہے۔ اے بھائی جان، میں تہاکوں ݙساں نا، اکثر جیڑھے آف روڈ گݙیاں ہوندیاں نا، اکثر کجھ لوگ آٹی خود لویندے وی ہن اپݨے وݙیاں گݙیاں تے۔ اے اکثر کری سو پاݨی سٹ ݙیسو نا، ہاں۔ سلنسر پچھلا ٻݙ ویندے، او ہوا اتھوں گھندا رہسی۔ ہاں جی، مطلب اے کہ تساں کہیں نہر وچ کراس کراوݨا ہے یا کہیں دریا وچوں جتھاں تساں چاہندے وے کہ گݙی جیڑھی نا میری بند نہ تھیوے، تاں ایندے ترے سلنسر اسے وجہ توں ہن کہ جیڑھا پچھلا سلنسر ہے او پاݨی دے ڈب وی ونڄے نا، اے جیڑھا نا انہاں ݙو سلنسر توں ہوا گھن کے بھر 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 کر کے تے گݙی تہاݙی بند نہ تھیسی، او چلدی رہسی۔ اے آپشن میکوں سب توں بہترین لڳا ہے۔ جیڑھے آف روڈنگ دے شوقین ہن، انہاں خود اپݨیاں گݙیاں تے لوائے وی ہوندن، جیڑھے آف روڈنگ دے شوقین ہن۔ ہاں جی، لیکن ساݙی گݙی چ آٹومیٹک آندا پئے پچھوں۔ اچھا، ٻئی مزے دی ڳالھ ہے سائیں، اے تے جیڑھے ٹائر ہن نا، ٹیوب لیس ٹائر ہن۔ ہاں جی، انہاں چ کوئی ٹیوب شوب کونی پوندی، بغیر ٹیوب دے ٹائر ہن پئے، ہوا بھرو تے اوکے، جلدی پنچر ہی نہیں تھیندے سوکھے سوکھے۔ اے اڑکی ماری، اے کھڑی تے ہے ٹیوب۔ نہ، نہیں، ہوا بھریندی ہے، ایندے ٹیوب کینی ہوندی، بغیر ٹیوب دے ہوندے ٹائر۔ اے او سوئے نال پنچر جیڑھے لڳدے ہن۔ ہاں جی، اے پہلے نمبر تے پنچر ہی نہیں تھیندے، تھی ونڄن تاں ول سوئے نال پنچر لڳ ویندے نا۔ اصل قیمت کتنے دی آندی پئی گݙی؟ بھائی جان، کجھ چیزاں پردے چ رہ ونڄن تاں ٹھیک ہوندین پیاں، اساں ایندی قیمت نہیں ݙس سڳدے۔ ہاں، کیونکہ ویوراں ڈھیر سارے دے کمنٹ آندے پئے، شہزاد بھائی تساں کتنے دی گھدی وے؟ تاں بھائی جان، ایندی جیڑھی پرائس ہے، ایندی جیڑھی قیمت ہے نا، او اساں اوپن نہیں سے کرݨا چاہندے، اساں او پردے دے وچ رکھݨا چاہندے ہیں، تے اس وجہ توں او اساں نہیں ݙسݨا چاہندے۔ بس شوق دے کوئی مل نہیں ہوندے، جیڑھا شوق شوقین ہے نا، او گھن گھندا ہوندا ہے۔ کیونکہ اساں اگر ایندی قیمت ݙسیسوں نا، کافی لوگ آکھسن بھائی جان تساں مہانگی گھدی ہے، کافی لوگ آکھسن سستی گھدی ہے، کافی لوگ آکھسن یار اے اتنے دی نہیں گھنݨی چاہیدی، تساں ٻہوں پیسے لا ݙتن۔ تے اس وجہ توں مین مختصر ڳالھ اے ہے کہ بھائی جان شوق دا کوئی مل کائنی ہوندا، شوق والی چیز دی قیمت نہیں پچھیندی ہوندی۔ باقی ایندی قیمت اتنی ہے کہ بھائی اساں خوشی نال بھری سے اور خوشی نال اے چیز گھن گھدی سے، اساں ایندے تے مطمئن ہیں پئے، او ساݙے شوق دی چیز ہے، ایندی قیمت ساکوں دوبارہ پچھݨ دی ضرورت کائنی۔ ہاں، باقی ایندا آف روڈنگ ولاگ انشاءاللہ ہک آسی، اس دے وچ اساں ایندی تہاکوں آف روڈنگ ٹیسٹ کرویسوں کہ بھائی جان ایندی پاور کیا ہے اور ٹٻیاں دے اتے آف روڈنگ اے کیویں کرویندی ہے۔ آف روڈنگ والا ولاگ ݙیکھݨ واسطے کیڑھے کیڑھے بے تاب ہن، ݙسو ذرا کمنٹ وچ۔ اور اتھائیں کرنی اڄ دے ولاگ دا اینڈ، امید ہے سارا ولاگ اچھا لڳا ہوسی۔ جیپ لور اپݨی رائے کمنٹ ݙیوے، تہاکوں کیسی لڳی ہے ساݙی جیپ۔ اور ملسوں انشاءاللہ نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ درکی ترکی ٹھوک ٹھوک رکھدا، جان والے۔ کسے جا تے ٹھوک رکھدا۔ جان لیوا جانی شوق رکھدا۔ شوق رکھدا یار۔ سدھو موسے والا برانڈ۔ You you Honey Singh. You you Honey Singh. ہݨ میری روڈ تے 1، 2، 3، گو! پاگل آ، اتنی سپیڈ ہوندی ہے۔ آرام، میں آرام، میں آرام نال۔ یار، میں آرام نال یار۔ اوندی جتی ڈھہ ڳئی۔ اوئے، جتی ڈھہ ڳئی اوندی۔ پاگل، اوندی جتی ڈھہ ڳئی۔